ته هي رموڙو وري ڪير ٿو ٿئي توکي روڪڻ وارو؟ ۽ مون کي اهو به چيو اٿس ته توکي مون اڳ به منع ڪئي آهي، وري به تون اچين ٿو. اي تون دل وڏي ڪر، اچي چنيسر ته چوانس ٿي. چنيسر ڇا ڪندو رمون کي؟ رموڙو ته ان جو خاص ماڻهو آهي. اي هن جو خاص ماڻهو آهي ته ان جو مطلب ئي ڪونهي ته هو منهنجي ماسات سان وڙهي. اڄ منهنجي تمام گهڻي بيعزتي ڪئي اٿس. اي ماسات، اي تون ڳڻتي مه ڪر، آئون هن رموڙي کي ٺيڪ ٿي ڪريان. ماسات، آئون هاڻ هلان ٿو. اي ماسات تون ويهه ته سهي. اي آئون ماني تنهنجي لاء پڪائي آهي، تون ويهه ته آئون کڻي ٿي اچان. جيڪا تنهنجي مرضي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.